اچي ويو. هاڻي ابوبڪر ڪيئن ٿو ٿئي ٻڌائين ٿو. ڪير اچي ويو؟ عبدالله بن عثمان اچي ويو. محفل وڏي هئي. ان وقت ۾ سواريون اٺن تي ماڻهو ايندا هيا. بعض اوقات گهوڙن تي به ايندا هيا. سهڻي عبدالله بن عثمان ڏٺو ته ماڻهو ان ماڻهوء ڏي متوجه لڳا پيا هن جيڪو ماڻهن جا نسل ٻڌائي رهيو آ. سهڻي عبدالله بن عثمان سوال ڪيو. او ماڻهن جا نسل ٻڌائڻ وارا! هن جانورن جي نسل جي باري ۾ به ڪجهه ڄاڻ ڏي. نهاري چوي ٿو، ماڻهن جا نسل ته مون کي اچن ٿا، پر مون کي جانورن جي نسل جي خبر نه ٿي پوي. ڪنهن کي به خبر ڪا نه پوندي، ڇو ته جانور تمام گهڻا هن. عبدالله بن عثمان چيو، ائين نه چئو ته ڪنهن کي به خبر نه پوندي، مان ٻڌائڻ لاء تيار هان. ڇا ڪرڻ لاء تيار هان؟ مان ٻڌائڻ لاء تيار هان. ان بڪر نالي عرب شخص نهاري چيو، تون ٻڌائيندين ته هن جانورن جا نسل ڪهڙا؟ سهڻي عبدالله بن عثمان چيو ته ها. وڃي ڪنهن اهڙي ڏکي جانور تي هٿ رکي چوي ٿو، هن جي نسل جي لاء ڇا ٿو ڏسين؟ ته سهڻي عبدالله بن عثمان ان جانور جو هڪڙو نسل نه پر ٽي چار پيڙهيون ڪڍي ٻڌايون. جيڏي مھل پيڙهيون ڪڍي ٻڌايو ته سنڌيء ۾ چئبو آ ته کوڙ تي نعرو لڳي ويو، بڪر تون ته بڪر آن پر هي ته تنهنجو به ابو ابو بڪر آ. سبحان الله. بڪر تون ته بڪر هئين، ڇو ته توکي رڳي ماڻهن جي نسلن جي خبر پئي، پر هن ته ڪمال ڪري ڇڏيو، چئبو آ نه تو ته پٽ ٻن ماڻهن کي ملهه ماري، پر هن ته ڏهن مڙسن کي مري، هي ته تنهنجو به ابو آ. اتي اعلان ٿيو، اي بڪر! تون رڳي بڪر هين، پر هي ابو بڪر آهي، تنهنجو به ابو ثابت ٿيو، جو انسانن جا نسل سڀ ڪو ٻڌائي، پر ڪو جانورن جا نسل ٻڌائي، اهو ڪير آ؟ چيو، عبدالله بن عثمان آ. لقب ابو بڪر ڪڏهن مليو؟ چيو، جڏهن ان جانورن جي نسلن جي حقيقت دنيا کي ٻڌائي. سبحان الله. ٻيو لقب عتيق. ڇا لقب آ؟ چئو ڇا لقب آ؟ ٽيون لقب صديق. ابوبڪر ته ٻڌايم، چئو ته عتيق به ٻڌايان، چئو ته صديق به ٻڌايان يا چئو ته ٿرو اڳتي هليو هلان جيئن چئو. سبحان الله. اڳتي هليا هلو. هلو اڳتي. عزيزان من سيدنا ابو بڪر صديق رضي الله تعالي عنه منهنجي ڪريم آقا عليه الصلوة والسلام جو ديوانو، منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جو مستانو، ايترو منهنجي ڪريم آقا سان پيار ڪرڻ وارو. عزيزان من ذرا غور ڪر، مان دليل ڏئي پوء اڳتي هلان. جڏهن وصال ابوبڪر صديق ٿيو آ، ڇا ٿيو آ وصال؟ ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ٿيو آ. دليل مضبوط ڏئي ڳالهائي ٿو هلان. امام رازي تفسير ڪبير ۾ لکيو آ. اشرف علي ٿانويء به منهنجا دوست عزيز ان حقيقت کي لکيو آ. حقيقت ڏي غور ڪر. سيدنا ابوبڪر صديق وصيت ڪئي، ڪنهن کي ڪئي؟ چئو سهڻي علي المرتضيٰ کي ڪئي. غور سان ٻڌو، ڪنهن کي وصيت ڪئي؟ ڳالهاء ڪنهن کي وصيت ڪئي؟ سيدنا علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم کي ڪئي. ڪهڙي وصيت ڪئي؟ دلبر علي منهنجي ڪفن کان بعد ۾، منهنجي جنازي کان بعد ۾، جڏهن منهنجي جسد خاڪي کي تيار ڪري بس ڪيو، گنبذ خضرا ۾ جڏهن ته اجازت ملي وئي آ، اما عائشه صديقه اجازت ڏئي ڇڏي هئي ته منهنجي بابا کي رکو، مگر توجه ڪر سيدنا ابوبڪر صديق ڏي، سيدنا ابوبڪر صديق دلبر علي کي چيو، ائين منهنجي حضور جي گنبذ خضرا جي اندر منهنجي مزار کي نه کوٽجو، منهنجي لاء گهر نه بنائجو، مون کي جسم کي تيار ڪري، جنازو پڙهي ڪري، تيار ڪري، منهنجي حضور جي دروازي تي هلي رکجو، رکي ڪري پوء سڀئي صحابي گڏجي منهنجي محبوب مصطفيٰ تي درود پڙهڻ شروع ڪجو، صلات پڙهڻ شروع ڪجو، جي دروازو پاڻهئي کلي وڃي. ته ابوبڪر کي اندر رکجو، جي دروازو پاڻهئي نه کلي ته ابوبڪر کي ڀلي جنت البقيع ۾ رکي اچجو. سبحان الله سبحان الله. ڪنهن کي وصيت ڪيائين؟ سهڻي علي المرتضيٰ شير خدا کي. وصيت مطابق ائين ئي ڪيو ويو. جيئن ائين ڪيو ويو، ديوانا منهنجي حضور تي صلات پڙهڻ لڳا. حضور نبي ڪريم عليه الصلوة والسلام تي درود پڙهڻ لڳا. ديوانا درود پڙهي رهيا هن، دير ڪانه ٿي، اچانڪ منهنجي حضور جي اچانڪ منهنجي حضور پنهنجي غلام کي قبول فرمايو. دروازو کلي ويو، مزار پوء ٺاهي وئي آ، سيدنا ابوبڪر صديق منهنجي ڪريم مصطفيٰ جي حڪم سان حضور جي ڀاڪر ۾ آيو آ. سبحان الله سبحان الله. امام احمد رضا خان فاضل بريلوي رحمة الله تعالٰي عليه عشق ۾ نه مڙيو هي جملو چئي ڇڏيائين. تون زنده هي والله. تو زنده هي والله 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 ميري چشم عالم سي چھپ جاني والي ميري چشم عالم سي چھپ جاني والي سهڻي ابوبڪر صديق جو عقيدو آ منهنجو مصطفيٰ ٻڌندو به آ جواب ڏيندو به آ. سبحان الله. اچي ويو. هاڻي ابوبڪر ڪيئن ٿو ٿئي ٻڌائين ٿو. ڪير اچي ويو.